بالىلىرىڭلارغا مەكتەپتە قورسىقى ئېچىپ قالغان ۋاقىتتا يەيدىغانغا پىشۇرۇق تەييارلاپ بولدۇڭلارمۇ؟ ئەگەر نېمە تەييارلاشنى بىلەلمەيۋاتقان بولساڭلار، ماۋۇنىڭدەك ئوزۇقلۇق قىممىتى يۇقىرى، قۇۋۋەتلىك ھەم تەملىك دۇخوپكا سامسا تەييارلاپ بېرىڭلار. ياڭاق ھەمدە باشقا مېغىز تۈرىدىكى يېمەكلىكلەرنى يېمەيدىغان بالىلىرىڭلارمۇ تالىشىپ تۇرۇپ يەپ كېتىدۇ. ئىزدىگەن ۋاقتىڭلاردا تاپالماي قالسىلەر، يۈرەك بەلگىسىنى بېسىپ ساقلىۋېلىپ كۆرۈڭلار. ئالدى بىلەن بىر قاچا يىلمان سۇغا بىر تال تۇخۇم چېقىپ، ئازراق خېمىر كۆپتۈرگۈچ، تۇز ھەمدە سودا سېلىپ بىر ئارىلاشتۇرۇۋەتكەندىن كېيىن، مۇۋاپىق مىقداردا ئۇن سېلىپ، نورمال ھالەتتىكى خېمىر يۇغۇرۇۋالىمىز. خېمىرنى يۇغۇرۇپ بولغاندىن كېيىن، نوغۇچ بىلەن لېپپىز يېيىپ، ئۈستىگە قوي مېيى ياكى سارى ماينى تەكشى سۈركەپ، ئاستىدىن ئۈستىگە قاتتىق يۆگەيمىز. قوي مېيى ئىشلىتىشىڭلارنى بەكرەك تەۋسىيە قىلىمەن. ھاۋا بەك ئىسسىق بولغاچقا، بالىلار سوغۇق ئىچىملىكلەرنى ھەمدە سوغۇق يېمەكلىكلەرنى كۆپ يەۋېلىپ، سوغۇقى ئېشىپمۇ كەتتى ھەقىچان. يۆگەپ بولغاندىن كېيىن، باۋشيەنمو بىلەن ئوراپ، توڭلاتقۇغا سېلىپ، 20 مىنۇت ئەتراپىدا قويۇپ قويىمىز. قىيمىسىغا ياڭاق مېغىزىنىڭ تالقىنى، شېكەر، مەن ئازراق قوي مېيى قوشۇۋەتتىم. قىيمىسىغا ئىشلەتكەن قوي مېيىنىڭ تەمىمۇ، پۇرىقىمۇ قالمايدۇ. ئەگەر قوشۇشنى خالىمىساڭلار، قوشمىساڭلارمۇ بولىدۇ. ئاندىن ئۆيۈڭلاردا بار بولغان ھەرقانداق مېغىز يېمىشلەرنى ئۇششاق توغراپ ئىچىگە قوشۇۋەتسەڭلار بولىدۇ. تەكشى بىر ئارىلاشتۇرۇپ بولغاندىن كېيىن، قوي مېيىنى قولىمىز بىلەن ئېزىپ، شېكەر ھەمدە باشقا مېغىزلار بىلەن بىرلەشتۈرۈۋېتىمىز. 20 مىنۇت ۋاقىت توشقاندىن كېيىن، خېمىرنى ئېلىپ، فىلىمدە كۆرسىتىلگەندەك كېسىپ، ئۈستىنى بېسىۋېتىمىز. ئاندىن فىلىمدە كۆرسىتىلگەندەك خېمىرنىڭ چۆرىسىنى قولىمىز بىلەن لېپىزلىتىپ، گۈلى بەكرەك چىرايلىق چىققان تەرىپىنى سىرتىغا چىقىرىپ، ئىچىگە مۇۋاپىق مىقداردا قىيما ئېلىپ، مانتا تۈگكەندەك تۈگۈۋالىمىز. ھەممىنى تۈگۈپ بولغاندىن كېيىن، ئۈستىگە تۇخۇمنىڭ سېرىقىنى سۈركەپ، بالىلىرىڭلارنىڭ ياخشى كۆرۈشىگە قارىتا ئۈستىگە ھەر خىل بېزەكلەرنى بەرسەڭلار بولىدۇ. تەييار بولغان دۇخوپكا سامسىنى ئالدىن قىزىتىلغان دۇخوپكىغا سېلىپ، ئاستى ئۈستى 180 گرادۇستا 27 مىنۇت پىشۇرساقلا تەييار بولىدۇ. ئاندىن سوۋۇتۇۋالغاندىن كېيىن، بالىلىرىڭلارغا كىچىك-كىچىك سولياۋخاتىلارغا ئوراپ، سومكىسىغا سېلىپ قويساڭلار، ھەر ۋاقىت قورسىقى ئاچقاندا ئېلىپ يېسە بولىدۇ، دوستلار. بۈگۈنكى مەزمۇننى ياقتۇرغان بولساڭلار، ئىنكاس رايونىغا جىق گۈللىرىڭلارنى ئەۋەتىپ قويغان بولساڭلار، قوللىغىنىڭلارغا رەھمەت. يازنىڭ يېرىمى كەتتى، يەنە يازغىچە كىم بار؟ يەنە يازغىچە كىم بار؟ يازنىڭ يېرىمى كەتتى، ھەي، يەنە.